بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 11-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، رامىزاننىڭ ھارپا كۈنىدىن باشلاپ ھەر كۈنى بىر تېمىدا خىلمۇ خىل ماۋزۇلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. مانا ھەش-پەش دېگۈچە ئۈچتىن بىرىنى خوشلاشتۇق رامىزاننىڭ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىلغان ئەمەللىرىمىزنى، تۇتقان روزىلىرىمىزنى دەرگاھىدا قوبۇل قىلىپ، مەغپىرەت قىلىنغان ئاشۇ بەختلىك مۆمىنلەردىن قىلىشىنى رەببىمىزدىن تىلەيمىز، ئەلۋەتتە. تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، بۈگۈنكى تېمىمىزدا روزا ۋە ساغلاملىق ھەققىدە پاراڭلىشىدىغانلىقىمىزنى، سۆھبەتلىشىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزلەرگە، بەندىسىگە ھەرقانداق بىر ئەمەل ئىبادەتنى پەرز قىلغان بولسا، بۇيرۇغان بولسا، شۇنىڭدا ئىنسان مەيلى ئۇنى بىلسۇن، بىلمىسۇن، بىزنىڭ ھەم دۇنيا ئاخىرەتلىكىمىز ئۈچۈنغۇ ئەلۋەتتە خالىس نىيەت قىلغان بولساق، ئەجىر ئالىدىغانلىقىمىز، ئەجىر بېرىدىغانلىقى رەببىمىزنىڭ ئۆزىنىڭ ۋەدىسى. لېكىن ئاللا بۇيرۇغان پۈتۈن پەرز ئەمەللەردە بىزنىڭ مۇشۇ دۇنيادىمۇ مەنپەئەتىمىزگە نۇرغۇن پايدىلىق نەرسىلەرنىڭ بار ئىكەنلىكىنى، بۈگۈنكى بولۇپمۇ پەن-تېخنىكا زامانىدا نۇرغۇن نەرسىلەرنىڭ مۇشۇ ئىبادەت، يېمەك-ئىچمەك مەسىلىلىرىدە بولسۇن، كۈنسېرى ئىسپاتلىنىۋاتقان بىر مەسىلە ئەمدى. بۇنى شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز ھەم ئىككى ئەزىز مېھمىنىمىزنى تەكلىپ قىلىپ، ھەم دىنىي جەھەتتىن، ھەم بۈگۈنكى مېدىتسىنا ئىلمى ساھەسىدە ئاللا پەرز قىلغان بۇ روزىدىن ئىبارەت بۇ ئۇلۇغ ئىبادەتنىڭكى ئىنسان بەدىنىگە، بىزنىڭ بەدىنىمىزگە قانداق پايدىلىرى بار، بۇنىمۇ بىرلىكتە بىر سۆھبەتلەشسەك دەپ ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمانلىرىم، ئىستۇدىيودا يېنىمدا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ھاپىز ئۇستاز تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئۆزلىرىگىمۇ رەھمەت. ئاللا رازى بولسۇن. شۇنداقلا بىزگە تور ئارقىلىق قاتنىشىۋاتقان يەنە بىر ئەزىز مېھمىنىمىز، ئىستانبۇل سەھىيە بىلىملىرى ئۇنىۋېرسىتېتى داۋالاش فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور مەغپىرەت ئابدۇلۋەلى بوزلار خانىم توردىن قاتنىشىۋاتىدۇ. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن پروگراممىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەلسەك. ئۇستاز، ئالدى بىلەن شۇنىڭدىن كىرسەك دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، بىز ئاللا سۇبھانەھۇ يۇقىرىدا ئازراق كىرىشتە دېدىم. بىز ئىنسان ئاللا بۇيرۇغان پۈتۈن، مەيلى ناماز بولسۇن، ئەمەلىيەتتە ھەممىنى، نامازدىكى ھەرىكەتلەر، بۇنى نۇرغۇن ئالىملار ھەر خىل شەكىلدە نۇرغۇن ماقالىلەر يېزىلغان بۇ مەسىلىلەردە. مۇسۇلمان، ئەلۋەتتە، بۇ ئىبادەتلەرنى مېنىڭ بەدىنىمگە پايدىسى بولىدىكەن دەپ قىلمايمىز ئەمدى. رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەرز قىلغانلىقى، بىز ئۇنىڭ قۇلى بولغانلىقىمىز، بەندىسى بولغانلىقىمىز ئۈچۈن شەرتسىز بويسۇنۇشتىن ئىبارەت بۇ تۇيغۇ بىلەن ئادا قىلىمىز ئەمدى. شۇڭا مۇشۇ نۇقتىدىن بىز ئىبادەتنى، مەسىلەن، بىر مۇسۇلمان شۇ ھەر قانداق بىر ئەمەل، مەيلى بۈگۈنكى ماۋزۇمىز روزا مەسىلىسى بولسۇن، بىر ئىبادەتنى مېنىڭ بەدىنىمگە، ساغلاملىقىمغىمۇ پايدىسى باركەن دەپ، بۇ نىيەتنىمۇ ئوخشاش قىلىپ تۇرۇپ قىلسا، ئاۋۇ ھېلىقى ئىبادەتنى ئاللا بۇيرۇغانلىقى ئۈچۈنلا قىلىمەن دەپ قىلغان ئىنساندىن دەرىجىسى ياكى ئۇنىڭكى ئالىدىغان ساۋابى چۈشۈپ كېتەمدۇ؟ خوش، بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا سەييىدىنا مۇھەممەدىن ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئالدى بىلەن مەن ئۆزلىرىنىڭكى بۇ پروگرامغا بىزنى دەۋەت قىلغانلىقلىرىغا رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئاللا تائالادىن ھەممىمىزنىڭكى مۇشۇ پروگرامنى كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ، ھەممىمىزنىڭ تۇتقان روزىلىرىمىزنى قوبۇل قىلىشىنى، بۇندىن قېلىپ قالغان رامىزاننىڭ ئاخىرىغىچە تېخىمۇ ياخشى ئەمەل ئىبادەتلەر بىلەن ئۆتكۈزۈشكە مۇۋەپپەق قىلىشىنى تىلەيمەن. ئامىن، ئامىن. ئەمدى ماۋزۇغا كىرسەك، ئۆزلىرى دېگەندەك، ئاللا تائالا ئىنسانلار بۇ دىننى چۈشۈرۈشتە بىزگە ئاللا تائالا بىزنى ئۆزى ياراتتى. خوش. بۇ دۇنيانى بىز ئۈچۈن ياراتتى. ئۇنىڭدىن كېيىن بىزگە نېمىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە پايدىلىق بولىدىغانلىقىنى ئاللا تائالا بىزدىن بەكرەك ئۆزى بىلىدۇ. ئەلۋەتتە. ئۇنىڭ ئۈچۈن بىزگە شۇنىڭغا تېگىشلىك، قىلىشقا تېگىشلىك ئەمەللەرنى بۇيرۇدى. پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق، كىتاب ئەۋەتىش ئارقىلىق بىزگە يول كۆرسەتتى. بۇ يوللارنى قانداق تۇتۇشىمىزغا يەتكۈدەك بىزگە ئەقىل-پاراسەت بەردى، ئۆلىمالارنى ئەۋەتتى. ئەمدى بۇ ئىنساننىڭكى بىز ئاللانىڭ بەندىسى، ياراتقۇچىمىزغا ئىتائەت قىلغان، ياراتقۇچىمىزنى تونۇغان، ئۇنىڭكى بىرلىك بارلىقىغا ئىمان كەلتۈرگەندىن كېيىن، بىزنىڭكى بىرىنچى قىلىشقا تېگىشلىك ئىشىمىز سەمىئنا ۋە ئەتەئنا دېيىش. ئاڭلىدۇق. يەنى ئاڭلىدۇق، ئىشىتتۇق ۋە ئىتائەت قىلدۇق. خوش. قايسى بىر ئەمر، قايسى بىر بۇيرۇق ئاللا تائالادىن بىزگە كەلگەن ئىكەن، قايسى بىر بۇيرۇق، ئەمر رەسۇلۇللادىن بىزگە يەتكۈزۈلگەن ئىكەن، ئۇنىڭغا بىر مۆمىن ئۇنىڭكى ھېكمىتى نېمە بولۇشىدىن، بىلىشىدىن، بىلمەسلىكىدىن قەتئىينەزەر، خوش. قەتئىي ئۇنىڭغا ئەمەل قىلىش، ئىجرا قىلىش لازىم. بۇ بىزنىڭكى مۆمىنلىقىمىزنىڭ، ئىمانىمىزنىڭكى بىرىنچى شەرتى. چۈنكى ئىمان كەلتۈرۈش دېگەن ئاللا تائالانىڭكى ھاكىمىيىتى ئاستىغا كىرىش دېگەن بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكەن، بىز ئاللا تائالانى بىردىنبىر ئۆزۈم، مەن ھاكىمىم، مەن ئاللانىڭ قۇلى، مەن ئاللانىڭ بەندىسى دەپ ئېتىراپ قىلغان ئىكەنمىز، ئاللانىڭ بۇيرۇقلىرىغا ئىتائەت قىلىش شەرت. ئەمدى ئاللا تائالا بىزنى نېمە ئىشقا بۇيرۇيدۇ؟ نېمە ئىشقا بەزى ئىشلارنى قىلىشقا بۇيرۇيدۇ؟ نېمە ئىشقا بەزى ئىشلارنى تەرك ئېتىشكە بۇيرۇيدۇ؟ بەزى ئىشلاردىن توسىدۇ. بۇنىڭكى ئاللا تائالانىڭكى بۇنى قىلىشقا بىر ئېھتىياجى يوق. پەقەت بىزنىڭكى مۇشۇ يارىتىلىشىمىزنىڭكى سەۋەبى، نېمە ئۈچۈن بۇ دۇنياغا كەلدۇق، نېمە ئۈچۈن ئۆلۈپ، ئۆلۈم بىلەن بۇ دۇنيادىن كېتىمىز؟ خوش. ئۆلگەندىن كېيىنكى ئەھۋال قانداق بولىدۇ؟ مۇشۇ ئىشلاردا بىزنىڭكى، بىزگە تېگىشلىك بولغان، بىزگە پايدىلىق بولغان ئىشلارغا ئاللا تائالا بۇيرۇيدۇ. بىزگە زىيانلىق بولغان، بىزنى دۇنيادا ھەم بىزنى بەختسىزلىككە ئېلىپ بارىدىغان، ئاخىرەتتە ھەم ئۆلگەندىن كېيىنكى ھاياتىمىزدا ئەسلى مەڭگۈلۈك ياشايدىغان يەر ئۆلگەندىن كېيىن باشلايدۇ ئەمدى. ئۇ ھاياتىمىزدا زىيانلىق بولغان نەرسىلەردىن بىزنى توسىدۇ. دېمەك، يەنى قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرى بىزنىڭ ئۈچۈن بىر يول رەھبىرى. بىزگە زىيانلىق بىلەن پايدىلىق يوللارنى كۆرسىتىدۇ. خۇددى دوختۇرخانىمۇ بار، مانا. دوختۇرغا بارساق، بىزگە ئانى يەڭ، مانى يەڭ، مانى يېمەڭ، مۇنى يېمەڭ دەپ بىزگە بىر نېمە يازىدۇ. خوش. ئاشۇنىڭغا ئەمەل قىلساق، كېسىلىمىزدىن ساقىيمىز، سالامەتلىكىمىز ياخشى بولىدۇ. ئۇ دوختۇرغا بېرىپ قويۇپ، بەرگەن دورىسىنى يېمەي، ئۇنىڭكى تەۋسىيەلىرىگە ئەمەل قىلماي، ئۆزىمىز خالىغانچە ئىش قىلساق، كېسىلىمىز تېخىمۇ زىيادىلىشىدۇ، بەلكى بىزنى ئۆلۈمگە ئېلىپ بارىدۇ. مۇشۇ ھەقىقەت، دىنىمىزنىڭ ھەقىقىتىمۇ شۇ. يەنى ئاللا تائالانىڭ بىزگە بۇيرۇغانلىرى، بۇ ئىبادەت بولسۇن. ئىبادەت دېگەن ئەمدى شۇ ئاللا تائالاغا ئىتائەت قىلىش دېگەن سۆز ئەمدى. خوش، خوش. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى بۇنىڭ ئىچىدە ماۋۇ ناماز، روزا، زاكات، ھەج قاتارلىق ئىبادەتلەر، بۇ ئاللا تائالاغا بولغان ئۆزىمىزنىڭكى بەندىلىكىمىزنى ئىپادىلەش. ئاللا تائالاغا ئىتائەت قىلىدىغانلىقىمىزنى ئوتتۇرىغا قويۇش. ئاللا تائالانى قانداق ھۆرمەتلەيدىغانلىقىمىزنى، ئېھتىرامىمىزنى بىلدۈرۈش. بۇنىڭكى نېمە، ئەسلى غايىسى. خوش، خوش. ئىبادەتنىڭ ئەسلى غايىسى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالادىن كەلگەن ئىبادەتنى شەكسىز ئۇنىڭغا نېمىشقا بۇيرۇپتۇ ياكى بۇنىڭ ھېكمىتى نېمە ئىكەن، بۇنى قىلسام ماڭا پايدىسى بارمۇ يوقمۇ دېگەنگە ئوخشاش نەرسىلەرنى ئەقلىمىزگە كەلتۈرمەستىن، ئاللاھ بۇيرۇغان ئىكەن، بۇنى چوقۇم قىلىشىم كېرەك دەپ قىلىمىز. ئاللاھ توسقان ئىشلاردىن قەتئىي يانىمىز. بۇ بىزنىڭكى بەندىلىك، ئاللاھ تائالانىڭكىغا بەندە بولۇش ئىپادىمىز. خوش، خوش. ئەمدى بۇنىڭكى بىزنى ئاللاھ تائالا بۇ دۇنيادىكى ھاياتىمىزدا ھەم بەختلىك بولۇش ئۈچۈن، ئاخىرەتتىكى ھاياتىمىزدا ھەم بەختلىك بولۇش ئۈچۈن بىزگە بۇ ئىبادەتلەرنى، بۇيرۇقلارنى بۇيرۇغان ئىكەن. بۇنىڭكى، بۇ ئىبادەتلەرنىڭكى، بۇنى ئىجرا قىلساق ئۆز لايىقىدا، ھەم ئۆزىمىزنىڭكى روھىي جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن نۇرغۇن پايدىلىرىنى ئالىمىز، ھەم ئىجتىمائىي جەھەتتىن ياشىغان مۇھىتىمىزدا، باشقىلار بىلەن بولغان ئالاقىمىزدا، ئائىلە بىلەن بولغان ئالاقىمىزدا بەخت-سائادەتلىك، ياخشى بىر توغرا بىر يولدا ماڭالايمىز. ھەم تەن سالامەتلىكىمىز جەھەتتىنمۇ بۇ ئەمەللەر، بۇ ئىبادەتلەر بىزگە ئىنتايىن پايدىلىق. بىزنى شۇ تەن سالامەتلىكىمىزنى ساقلاش، پۈتۈن دوختۇرلارنىڭكى دەيدىغان گېپى بار، «الوقاية خير من العلاج». كېسەل بولۇپ بولغاندىن كېيىن دورا قىلغاندىن، كېسەلنىڭ ئالدىنى ئېلىش ئەۋزەل. يەنى بولماسلىقنىڭكى. بۇ ئىبادەتلەر بىزگە ئاشۇنى بېرىدۇ ئەمدى. ئالدى بىلەن كېسەلنىڭ ئالدىنى ئېلىش. كېسەل دېگەن ئىچ ئورگانلىرىمىزدا بىر يەردە بىر چاتاق چىقسا، بىر ئەزا ئىشلىمەي قالسا، ئۇنىڭ ئىشلىشىدە بىر پروبلېم بولسا، شۇنىڭدىن كېسەل پەيدا بولىدۇ ئەمدى. بۇنى ھەل قىلىشنىڭ چارىسى، كېسەل پەيدا بولماستىن، ئاشۇنداق بولىدىغان ئىشلارنىڭ ئالدىنى ئېلىش. شۇڭا بۇ روزا، مەسىلەن، روزىنى ئېلىپ ئېيتساق، روزا بىزگە تەن سالامەتلىكىمىزنى، ئەمدى بىز ھەممە نەرسىنى، ئالدىمىزغا كەلگەن تاماقلارنى يەيمىز، ھەر خىل تاماقلارنى يەيمىز. ئۈچ ۋاق بۇنى يېگەندىن كېيىن بۇ تاماقلار بىزنىڭكى بەدىنىمىز بىزگە كېرەكلىك بولغان ماددىلارنى، شەكەر ماددىسى بولسۇن، ئېنېرگىيە بولسۇن، بۇلارنى ئىشلەپ چىقىرىدۇ ئەمدى. ئەمما بىز بۇنى ئىشلىتىپ بولالمىساق، ئۇ چاغدا توپلىشىپ قالىدۇ. بۈگۈن يەيمىز، ئەتە يەيمىز، ئۆگۈن يەيمىز دېگەندەك، بۇ توپلىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئانداق سېمىزلىق، شېكەر كېسىلى، قان بېسىمى دېگەنگە ئوخشاش ھەر تۈرلۈك كېسەللىكلەرنىڭكى كېلىپ چىقىشىغا سەۋەب بولىدۇ، يول ئاچىدۇ. خوش. ئەمدى بۇ روزا، روزا تۇتۇش ئارقىلىق ئاللا تائالانىڭ بۇ بۇيرۇغان روزىسىنى ئەتىگەن ساباھ كۈن چىقىشتىن بۇرۇن تاڭ سەھەردە توختاتساق، نامازشامغىچە بىر توختاتقاندىن كېيىن بۇنىڭدا پۈتۈن ئورگانلار ئارام ئالىدۇ. ئارام ئالغاندىن كېيىن بۇ ئۆزىنى بىر يېڭىلاپ، خوش، خوش. بۇ توغرىدا بىزگە سالامەتلىكىمىزگە، قالغاندا دوكتور خوش، خوش. تېخى تەپسىلىي ياخشى سۆزلەيدۇ. خوش. بىزنىڭكى مۇشۇنداق بىلىپ بولالمايدىغان ھېسابسىز پايدىلىرى بار. ئەمدى مەسىلەن، مېدىتسىنا دەيمىز، باشقا ھەر ساھەدە تەتقىقاتچىلار يىللارچە تەتقىق قىلىپ، بەلكى 100 يىل، 200 يىلدىن كېيىن بىر نەتىجىنى چىقىرىپ، مانداق ئىكەن دېسە، ئۇ بىزنىڭ دىنىمىزدا بار. خوش، خوش. قۇرئاندا ئاللا تائالا دەپ بولغان. رەسۇلۇللا ئۆگىتىپ بولغان. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، يەنى دېگەنلىرىدەك، مۇسۇلمان دېگەن گەپنىڭ ئۆزى يەنى تەسلىم بولغۇچى دېگەن بىر ئۆزىمىزنىڭ ئىسمىدىنلا، نامىمىزدىنلا. رەببىمىز ھەر قانداق بىر نەرسىنى بۇيرۇغان بولسا، شەرتسىز ئۇنىڭغا يۈرىكىمىز بىلەن بەجا كەلتۈرىمىز بۇ نەرسىنى. لېكىن ئەمدى بۈگۈن مۇشۇنداق تەرەققىيات، پەن تېخنىكىنىڭ تەرەققىياتى بىلەن نۇرغۇن ئىبادەتلەردىكى، بىز چەكلەنگەن نەرسىلەردىكى، بىز دۇنيادا بۇرۇنقى مۇسۇلمانلار بىلەلمىگەن نەرسىنىڭ بۈگۈن ئىلمىي ئىسپاتلىنىپ چىققاندىن كېيىن، مۇسۇلمان رەببىگە تېخىمۇ بەك شۈكۈر ئېيتماي تۇرالمايدۇ ئەمدى. يا رەببىم، سەن نېمە دېگەن ئۇلۇغ، سېنىڭ قىلغان، سېنىڭ بۇيرۇغان ھەممە نەرسەڭ ئەمەلىيەتتە بىزنىڭ بەدىنىمىز ئۈچۈن نۇرغۇن نېمە دېگەن، بىز ئۈچۈن، يەنى شۇ ئۆزىنىڭ بەندىسىنىڭ مەنپەئەتى ئۈچۈن يولغا قويۇلغان نەرسىلەر ئىكەنلىكى ئىسپاتلىنىپ ئالدىمىزغا كەلگەن ۋاقتىدا ئۇنىڭغا ھەيران بولماي، ئۇنىڭدىن ھېلىقى خۇشال بولماي تۇرالمايدۇ مۆمىن. دوكتور، ئەمدى سىز مۇشۇ يەردە، سىزگە كەلسەك ئەمدى. مېدىتسىنا ئىلمىدا ئەلۋەتتە، بۇرۇنقى مۇسۇلمانلار ئاۋاي دېگىنىمدەك، مەسىلەن، رامىزان روزا مەسىلىسىنى، مەسىلەن، نۇرغۇنلىرى بۈگۈنكى دەۋرىمىزدىكىدەك ناھايىتى تەتقىقاتلار ياكى سۆزلەنگەن، ئۇ ۋىدېئولۇق چۈشەندۈرۈلگەن نەرسىلەرگە قارىسا ئىنسان ھەيران بولماي تۇرالمايدۇ. بۇ ئىلىمنىڭ تەرەققىي قىلىشى بىلەن مۇسۇلمانلار تۇتۇۋاتقان بۇ روزىنىڭمۇ ھەتتا مۇسۇلمان ئەمەس تەتقىقاتچى ئالىملارنىڭ تەرىپىدىن يۈزلىگەن تەتقىقاتلىرى بار بۇ مەسىلىدە. ھەتتا سىزنىڭمۇ بۇ مەسىلىدە ھېلىقى ئىنگلىزچە ماقالىلىرىڭىز باركەن. مۇشۇ رامىزان مەسىلىسىگە كەلسەك، رەببىمىز پەرز قىلغان بۇ رامىزاننىڭكى بۈگۈنكى زامان مېدىتسىنا ئىلمىدا بىزنىڭ بەدىنىمىزگە، ۋۇجۇدىمىزغا نېمىلەرنى يارىتىدۇ، نېمىلەرنى پەيدا قىلىدۇ، مەسىلەن، ۋۇجۇدىمىزغا قانداق بىر تەسىرلەرنى ئەپ كېلىدۇ؟ سىزنىڭ ئاغزىڭىزدىن ئاڭلىغان بولساق. ھە، بولىدۇ. بۇ روزا تۇتۇشنىڭكى تارىخىنى ئېلىپ ئېيتساق، 1000 يىلدىن ئارتۇق تارىخى بار. خوش، خوش. يەنى ھېلىقى ئۇيغۇر تېبابەتچىلىكىمۇ، ئۇيغۇر ئۆمىسىنىڭمۇ ئەمدى ناھايىتى ئۇزۇن تارىخى بار. بۇ ئىسلامدىن بۇرۇنمۇ پەيدا بولغانمۇ ياكى بولمىسا ئىسلام پەيدا بولغاندىن كېيىن، يەنى باشلىدۇقمۇ، ئۇنى بىلمەيمىز. بۇ ئېنىق ئەمەس. لېكىن نۇرغۇن دۆلەتلەردە. روزىنىڭمۇ؟ ھە، روزىنىڭ. روزا مەسىلىسى. يەنى. بۇنى بۇ يەردە بىر قوشۇپ قويايلى. ئىسلام بىلەن، يەنى پۈتۈن ئوچۇق روزا پەرز قىلىنغان ئايەتتە رەببىمىز دەيدۇ، ئىلگىرىكى ئۈممەتلەرگە پەرز قىلىنغاندەك سىلەرگىمۇ پەرز قىلىنىدۇ. رامىزان سىز دەپ باشتا دەپ ئۆتكەندەك، ئىلگىرىكى پۈتۈن ئۈممەتلەرگىمۇ پەرز قىلىنغان بىر ئىبادەت. شەكلى بەلكىم ھەر خىل، تۇتۇش شەكلى ئوخشىماسلىقى مۇمكىن، لېكىن پەرز قىلىنغان بىر ئىبادەت يەنى، دېگىنىڭىزدەك. توغرا. ئاشۇ ھىپپوكراتتىن باشلايلى، گالېن، ئارىستوتېل، ئاشۇ ئالىملار ھەممىسى شۇ روزا تۇتۇش ئاشۇ تەسىرىگە مۇناسىۋەتلىك يازمىنى قالدۇرۇپتىكەن. ئاشۇنى تىلغا ئالغانىكەن. ئەمدى ھېلىقى كېيىنكى مۇشۇ تېببىيدا ناھايىتى داڭلىق بىر ئادەم باركەن، پاراسېلسۇس دېگەن. ئۇ ئادەممۇ ھېلىقى دوختۇرلۇقتا بۇ روزا تۇتۇش بولمىسا بولمايدۇ، ئەڭ مۇھىم داۋالاش ئۇسۇلىنىڭكى بىرى دەپ ئاشتا يازغانكەن. ئەينى ۋاقىتتا ئەمدى بۇ بۇرۇنقى زامانلاردا بۇ روزا تۇتۇشنى باشقا مىللەتلەر، يەنى بەدەننى روھلاندۇرىدىغان، جانلاندۇرىدىغان، ئۇنىڭدىن كېيىن ياشلانماسلىقنىڭ ئالدىنى ئالىدىغان، يەنى قېرىشنىڭ ئالدىنى ئالىدىغان مەقسەتلەردە ئىشلەتكەنكەن. ئەمدى بۇ نېمىنىڭ، بۇ رامىزاندىكى روزا بىلەن نورمال باشقا نېمىدىكى فاستىڭ تېراپى، يەنى ئۇرۇش تەداۋىسى دېگەندە مەن بىر ئازراق توختىلىپ ئۆتەي. بۇنىڭدا ھەممە مىللەتنىڭ ئۆزىگە ئۇشلۇق ياكى بولمىسا دىنىي ئېتىقادى يا بولمىسا كۈلتۈرىگە باغلىق بىر مۇشۇنداق روزا تۇتۇش نېمىسى بار. روزا تۇتۇش دېسەم، ئىسلام دىنىدىكىسىگە نېمە بولغاچقا بىراز پەرقلىق بولۇپ قالىدىكەن ئۇرۇشتى ئەمدى. بۇنىڭدا مەسىلەن، نېمىدە، بۇددىستلاردىمۇ بار، ھىندىيانلاردىمۇ بار، خرىستىيانلاردىمۇ بار. ھەتتا ئىنجىلدە 10 خىلدىن ئارتۇق ئۇرۇش تۇتۇشنىڭكى شەكلى باركەن. ھەمدە ھازىر زامانىمىزدا، مەسىلەن، سۇ ئۇرۇچى دەپ، ئۇنىڭكى سۇ بىلەنلا نېمە قىلىدىغان ئۇرۇچمۇ بار. ئۇنىڭدىن كېيىن نېمە، سۇيۇقلۇق تۈرىدىكى نەرسە بىلەن، مەسىلەن، چوربا، ھويۇ، مېۋە سۈيى دېگەنلەر بىلەن ئۇرۇچ تۇتىدىغان ئىشمۇ بار. ئۇنىڭدىن كېيىن گۆش، نان، ياغ، ما تۈردىكى نەرسىنى، تاتلىنى يېمەي، باشقا نەرسىنى يەيدىغان ئۇرۇچمۇ بار. بەزىلىرىنىڭكىدە بەزى ماددىلار، يەنى كېسەللىك ئەھۋالىغا قاراپ تۇرۇپ، ما تۈردىكى نەرسىنى يېمىسىڭىز، يېسە بولمايدۇ دېسە، دوختۇر شۇنىڭغا ئاساسەن تۇتىدىغان ئۇرۇچمۇ بار. نۇرغۇن ئۇرۇچنىڭ شەكلى بار ئەمدى شۇ. بىزنىڭكى ماۋۇ رامىزاننىڭ، مەن 2016-يىلى تۈركىيەگە يېڭى كەلگەن ۋاقتىمدا بىر گېزىتتىن مېنى تەكلىپ قىلغانتىم، شۇ ساغلىققا بولغان پايدىسىنى بىر يېزىپ نېمە قىلغان بولسىڭىز دەپ. شۇ ۋاقتىدا نېمە قىلغان ۋاقتىمدا مەن ماقالىنى خېلى كۆپ نەرسىنى تاپقانتىم. ئۇنىڭدىن كېيىن قارىسام، مەسىلەن، 6 يىل ئۆتەپتۇ، ئۇنىڭدىن كېيىن 7 يىل بولغىلى تۇرۇپتۇ. ھازىر تېخىمۇ جىق ماقالە، تەتقىقاتلار ئوتتۇرىغا چىقىپتۇ. ھەم بۇنىڭدا ئەڭ مۇھىمىسى ئۇرۇقلىتىش تەسىرى بار. ھەم بەدەندىكى توكسىننى ھەيدەيدۇ، يەنى زەھەرلىك ماددىنى ھەيدەيدۇ. بەدەندە يىغىلىپ قالغان مايلىنى ئېرىتىپ چىقىرىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاشقازان بىلەن ئۈچەينىڭكى ناھايىتى ياخشى بىر ئارام ئالدۇرىدۇ. ئاشقازان، بولۇپمۇ بىز ئۈچەينى نورمالدا نېمە دەيمىز؟ ئىككىنچى مېڭە دەپ قارايمىز. بۇنىڭ ئارام ئېلىشقا، ئۇنىڭ ئىچىدىكى بۇزۇق ماددىلارنى چىقىرىشقا بىر ئېھتىياجى بار. بىزنىڭ ئۇيغۇر تېبابەتتە مۇنزىچ مۇسىل شۇنىڭغا ئاساسەن بولغان ئوخشايدۇ. شۇ ھېلىقى، شۇڭا ھېلىقى سۈرۈپ چىقىرىدىغان ئىش. مۇشۇ رامىزاندا تاماقنى ئاز يېگەنلىكىمىز ئۈچۈن، ئوتتۇرىدا بىر قېتىملىق تاماقنى يېمىگەنلىكىمىز ئۈچۈن، بۇ ئاشقازان ئۈچەي ئۈچۈن ناھايىتى ياخشى. ئەگەر شۇنى توغرا ئۇسۇلدا قىلساق. ئۇنىڭدىن باشقا، ئىممۇنىتېت كۈچىنى ئاشۇرۇشتا ناھايىتى كۆپ پايدىسى بار. بىزمۇ مۇشۇ The Impact of Ramadan Itikaf on Immune System دەپ بىر ماقالىمىز چىقتى. بۇنىڭدا بىزمۇ بىر تەتقىقات قىلدۇق مۇشۇ ئېتىكاپ بىلەن مۇناسىۋەتلىك. ئېتىكاپ دېگىنىمىزدە رامىزاننىڭ ئاخىرقى 10 كۈندە قىلىنىدىغۇ. شۇ 10 كۈن ئىچىدە نېمىدە، تۇزسىزراق مۇشۇ مەرجىمەك چوربىسىدىن 200 گرام، ئۇنىڭكى 150 گرام ئەتراپىدا نېمە، نان، يەنى ئەكمەك، نېمە، زۇھۇردا. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئىپتاردا 200 گرام ئەتراپىدا نان، نېمە، 150 گرام ئەتراپىدا نان. ئۇنىڭدىن كېيىن نېمىدە، 21 تال ئۈزۈم، قۇرۇق ئۈزۈم. ئاشۇنىلا يېگۈزۈپ، سۇنى قانچىلىك ئىچسە بولىدۇ. شۇ شەكىلدە بىز بىر قانچە ئادەمگە قىلدۇق؟ بىر 60 نەچچە ئادەمگە نېمە قىلدۇق. ئەمدى بۇنىڭ كالورىيەسى 1000 كىلوكالورىيەدىن ئېشىپ كەتمىدى. ئاشۇنداق ئەھۋال ئاستىدا بىز بۇنىڭ پۈتۈن قان تەھلىلىنى ئاشۇ ئېتىكاپ كىرىشنىڭ ئالدىدا تەكشۈردۇق. ئۇنىڭدىن كېيىن ئېتىكاپ تۈگىگەندىن كېيىن بىر تەكشۈردۇق. تەكشۈرگەن ۋاقتىمىزدا بۇ مۇشۇ ئىممۇنىتېت كۈچىنىڭكى ناھايىتى ئاشقانلىقىنى، ئۇنىڭدىن كېيىن بەدەننىڭ ئورۇقلىغانلىقى ھەم مۇشۇ بەل ئايلانمىسى فالان، ھەممىسىنىڭكىنىڭ كۈچلىگەنلىكى، ئۇنىڭدىن باشقا ھېلىقى IgR، IgM، IgG دەيدىغان نەرسە بار، دوختۇرلار ئوبدان بىلىدۇ. ئاشۇنىڭ ھەممىسىدە ئۇنىڭكى ھېلىقى تەسىر بولغانلىقىنى ھېس قىلدۇق. بىزنىڭ ماقالىمىز مۇشۇ ھالەتتە چىقتى. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىگە، راكقا قارشى تەسىرى بارمۇ دەپ ئۇنىمۇ قىلغانتۇق ئەسلى. 10 كۈنلۈكىنىلا قىلغان بولغاچقا، ئۇنىڭكىدە چىقمىدى. چۈنكى 10 كۈن دېگەندە ئەمدى ئۇنى بۇ راك دېگەننىڭ ھۈجەيرىسىنى ئۆلتۈرۈش نېمىسىگە يېتىپ بولالمايدۇ. ئەگەر پۈتۈن بىر رامىزاندا قىلغان بولساق، بەلكىم چىقاردى. لېكىن باشقا تەتقىقاتلارغا قارىغان ۋاقتىدا راكقا، بولۇپمۇ قايسى راكلارغا بەكرەك نېمە قىلىدۇ دېگەن ۋاقىتتا، ئۈچەي راكى، ئاشقازان راكى، سۈت بېزى راكىغا نىسبەتەن ناھايىتى ياخشى بولىدىغانلىقى، ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۆت تاش كېسەللىكلىرى، خولېستېرول يۇقىرىلىق، ئۇنىڭدىن كېيىن مانا شۇ جىگەرنى ماي قاپلاپ كېتىش، سېمىزلىكنى دەپ بولدۇم. ئۇنىڭدىن كېيىن كۆپ خالتىلىق تۇخۇمدان يىغىندى ئالامىتى دېگەنگە ئوخشاش كېسەللىكلەر. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يارىنىڭ ئالدىنى ساقايتىشقا پايدىسى بارلىقى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىنسۇلىن دەرىجىسىنى ئارتتۇرۇشقا پايدىسى بارلىقى قاتارلىق نۇرغۇن پايدىلىق تەسىرى بار. ئەمدى باياتىن دېدىم، بۇرۇن كۆرگەنلىرىمگە قارىغاندا ھازىر قارىسام تېخىمۇ كۆپكەندە. 6 يىلنىڭ ئىچىدە نۇرغۇن جىق ماقالىلەر، تەتقىقاتلار چىقىپتۇ. بۇنىڭدا ئەمدى ساناپ تۈگەتكىلى بولمايدىغان، مەسىلەن، ئەلزايمېرنى كېچىكتۈرىدىغان، ئەلزايمېرنىڭ ئالدىنى ئالىدىغان، بۇمۇ ناھايىتى مۇھىمغۇ ئەمدى. ئاشۇنىڭغا مۇناسىۋەتلىكمۇ بار. ئۇنىڭدىن باشقا مۇشۇ رامىزان مەزگىلىدە نېمە، ھەر خىل نېمىلەرگە، زەھەرلىك چېكىملىكلەرگە خۇمار بولاپ قالغانلارنىڭ تاشلاش پۇرسىتىمۇ كۆپ بولىدىكەن. جىنايەت ئۆتكۈزۈش نىسبىتىمۇ تەتقىقاتلارغا قارىغان ۋاقتىدا ئاز بولىدىكەن. چۈنكى رامىزان بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ بىر نېمىسى بار-دە ئىنسانلاردا. شۇڭا بۇ تەتقىقاتلارغا قارىغان ۋاقىتتا يۈرەك كېسەللىكىنىڭ ئالدىنى ئالىدىكەن، مەسىلەن. ئەمدى ئېغىر دەرىجىدىكى بۆرەك زەئىپلەشكەن، ئېغىر دەرىجىدىكى دىيابېت كېسەللىكلىرىگە نىسبەتەن دوختۇرنىڭ كۆرسەتمىسى بويىچە تۇتۇش كېرەك ئەمدى رامىزاننى. لېكىن باشقا ئەھۋاللار ئاستىدا ناھايىتى ياخشى ئىكەن. ھەتتا باشقا بىر ماقالىدا، تەتقىقاتتا مۇشۇ 3 كۈنلام روزا تۇتقۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىممۇنىتېت، ئۇنىڭ ئالدىدا بىر تەكشۈرۈش قىپتۇ، ئۇنىڭدىن كېيىن 3 كۈندىن كېيىن يەنە ئىممۇنىتېتلىق ئىقتىدارى قانچىلىك دەپ تەكشۈرۈپتىكەن، ئىممۇنىتېتلىق كۈچى 3 كۈننىڭ ئىچىدە ئارتقانلىقىنى بايقاپتۇ. يەنە بىر تەتقىقاتقا قارىساق، بۇنىڭدا راك كېسەلدە ھېلىقى خىمىيەلىك داۋالاشنى بەك جىق قىلىۋاتىدىغۇ ھازىر. بۇ خىمىيەلىك داۋالاشنىڭ ئالدىدا ھەم كەينىدە بۇ فاستىنگ تېراپىي دەپ، يەنى مۇشۇ روزا تۇتقۇزۇپ نېمە قىلىپ باقىپتۇ، ھەم سىناق قىلىپ بېقىپتۇ. بۇنىڭدا ئۈچ گۇرۇپپىغا ئايرىپتۇ. 24 سائەتلىك، 48 سائەتلىك ۋە 72 سائەتلىك. چىدىيالامدۇ، چىدىيالمامدۇ، شۇنىڭغا قاراپ. 48 سائەتلىككىچە بولغان ئارىلىقنى شۇ نېمىگە، خىمىيەلىك داۋالاشقا كىرىشنىڭ ئالدىدا، 72 سائەتكىچە بولغانلىقىغا نىسبەتەن دەۋاتىمەن. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئاخىرقى 24 سائەتنى خىمىيەلىك داۋالاشتىن كېيىن، ئاشۇنداق قىلغاندىن كېيىن بۇ خىمىيەلىك داۋالاشنىڭ ناھايىتى ياخشى بولغانلىقى، بۇنىڭ يان ئەتكىسىنىڭكى ئازالغانلىقى ھەم ئاشۇ كېسەلنىڭمۇ بۇنىڭغا ھېلىقى بەرداشلىق بېرەلىگەنلىكى، مۇشۇ نېمىنىڭكى خىمىيەلىك داۋالىغان ۋاقىتتا، داۋالاشتا ئەڭ چاتاق بولىدىغان نەرسە نېمە دېگەندە، ساق توقۇلما ھۈجەيرىلەرنى ئۆلتۈرۈۋاتىدىغان ئىش بار. بۇنىڭغا نىسبەتەن ناھايىتى ياخشى بولغانلىقى ئىسپاتلىنىپ چىقىپتۇ. دېمەك، ئەمدى بۇنى نېمە قىلغان ۋاقتىمىزدا، نۇرغۇن كېسەللىكلەرگە، مەسىلەن، رېماتىزم كېسەللىكلىرىگە نىسبەتەن تەتقىقات قىپتۇ. رېماتىزمدىمۇ مۇشۇنداق ھېلىقى ئۇرۇچ تېداۋىسى قىلغان ۋاقتىدا بوغۇمدىكى ئاغرىقنىڭ ئازىلىدىغانلىقى، ئۇنىڭدىن كېيىن رېماتىزم كېسىلىنىڭ ياخشىلىنىدىغانلىقى، ئىششىقنىڭ ئازىلىدىغانلىقى، ئۇنىڭ كېيىن ئەتىگەنلىكتە ئورنىدىن تۇرغان ۋاقتىدا بىر خىل ماشۇ نېمىلدە، بوغۇملىدا ئېغىرلىق، ھەرىكەتنىڭكى تەسلىكى بولىدىغان ئىش بار. بۇنىڭمۇ ناھايىتى ئاز بولغانلىقىنى ئىسپاتلاپ چىقىپتۇ. ئەمدى يەنە بىر سوئالىڭىزنى دەڭ. مۇشۇ سورۇن. ئاساسىي جەھەتتىن سىز ھازىر ئىككى-ئۈچ سوئالنىڭكى جاۋابىنى بېرىۋەتتىڭىز. ھەتتا ئۇيغۇر تېبابىتىدىمۇ بارلىقىنى، ئايرىم بىر سوئالىم بارتى. ئۇيغۇر تېبابىتىدىمۇ رامىزاننىڭ، مەسىلەن، ئەسلى ئىستىقلالدىغۇ باشقا ئۇيغۇر تېبابىتى ھەققىدە مەخسۇس بىر پروگرامما قىلدۇق. لېكىن سىز ئۇنىڭغىمۇ جاۋاب بەردىڭىز مەنچە يەنە. ناھايىتى كەڭرى شەكىلدە. ھەم بۇرۇنقى، بۈگۈنكى يېڭى مېدىتسىنا شەكلىدە. ھەقىقەتەن مەن پروگرامما تەييارلاش جەريانىدا مەن، يەنى ئۇ قەدەر جىقكەنكى، ھەم نۇرغۇن، تا ئاشۇ ئامېرىكىنىڭكى ئەڭ داڭلىق ئۇنىۋېرسىتېتلىرىنىڭ ئوقۇتقۇچىلىرىنىڭمۇ، ئاشۇ تەتقىقاتچىلىرىنىڭ دېگەن گېپىگە مەن ھەيران قالدىم ئەمدى. رەسۇلۇللا بىزگە سۈننەت قىلغان، مەسىلەن، ئىنساننىڭ نورمال، يەنى دىنغا ئېتىقاد قىلىشى شەرت ئەمەس، ئۆزىنىڭ ساغلاملىقى ئۈچۈن دەۋاتقان گەپلەردە ئەمدى ئۇ ئىنساننىڭ. ئىنساننىڭ نورمال ساغلام ياشىشى ئۈچۈن، يەنى بىر ئىنساننىڭ ھەپتىدە بىر ئىككى كۈن، يەنى ھېچ بولمىغاندا بىر كۈن روزا تۇتسا، ئۇنىڭكى بىر سۈننەتتە، مەسىلەن، ئىككى كۈن روزا تۇتۇش بار. مەسىلەن، ئۇ دەپتۇكى بىر، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. بىر ئامېرىكىلىق دوختۇر. ئايدا ئۈچ كۈن روزا تۇتسا بىر ئىنساننىڭكى، يەنى شۇ روزا شەكلىدە دەپتۇ ئەمدى شۇ شەكىلدە. ئۇ ئىنساننىڭ بەدىنىدىكى نۇرغۇن نەرسىلەرنى ئاشۇ تىلغا ئېلىپ، قانچىلىك ساغلام ياشايدىغانلىقى ئۇ ئىنساننىڭكى. سىز ئاباي يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكەن شۇ تېببىي ئاتالغۇلار ئەمدى. ئاشۇنداق سۆزلەپ كەتتى ئەمدى. بۇنى باشقا بىر سىزنىڭ دىنىڭىزدا بولمىغان بىر كىشىنىڭ، تەتقىقاتچىنىڭ ئۆمرىنى شۇنىڭغا بەرگەن، بۇ مېدىتسىناغا بەرگەن ئىنساننىڭ ئاغزىدىن ئاڭلىشىڭىز ئۆزىڭىزنىڭ دىنىغا بولغان سۆيگۈ، مۇھەببەتنى، پەيغەمبىرىڭىزگە بولغان مۇھەببەتنى ئاشۇرىدۇ ئەمدى بۇ مەسىلە. بىر مۇسۇلماننىڭ بۇ دىنىدىكى ھەر بىر بۇيرۇقلارنىڭكى ئەمەلىيەتتە رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۈگۈن شۇ بىزنىڭ بەدىنىمىزنىڭكى ساغلاملىقى ئۈچۈن، پۈتۈن پەقەتلا رامىزاندا ئەمەس، يىل بويى ھەپتىدە تۇتىدىغان روزىلىرىمىز، ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇشنىڭ تەۋسىيە قىلىنىشى، دىنىمىزدا بار مەسىلە، ئاباي ئۇستاز سۆزلەپ ئۆتتى. دۇنيا تەرەققىي قىلىپ، نۇرغۇن بىلىملەر تەرەققىي قىلىپ، بۈگۈنكى زاماندا مۇسۇلمانلارنىڭ قىلىۋاتقان ئىشلىرى، ھەتتا ناماز مەسىلىسىدىمۇ مۇشۇ رۇكۇ سەجدىدىكى مۇشۇ كامېراغا چېكىپ تۇرۇپ، قانداق رۇكۇ قىلىۋاتقان ۋاقتىدا ئىنسان بەدىنىدە نېمىلەرنىڭ ئۆزگىرەيدىغانلىقى، سەجدە قىلىۋاتقاندا قانداق مېڭىسىنىڭكى ھەرىكەت بولىدىغانلىقى، مۇشۇنىڭدا تارتىپ تەتقىق قىلىۋاتقان تەتقىقاتلار باركەن نۇرغۇن. دېمەك، رەببىمىز، ياراتقۇچىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ مەنپەئەتىمىز ئۈچۈن نېمىلەرنى قىلىۋاتقان، بىز ھەم ساۋاب ئالىدىكەنمىز، ھەم نۇرغۇن چەكسىز ئەجىرگە ئېرىشىپ تۇرۇپ، شۇ سائەت، شۇ مىنۇتنىڭ ئىچىدە ئۆزىمىزنىڭ بەدىنى ئۈچۈن نېمىلەرنى پەيدا قىلىدىغانلىقى، ئاشۇ ئەمەل، شۇ ئىبادەتلەر ئارقىلىق. بۇنى ئىنسان ھېس قىلغان ۋاقتىدا، بۇنى كۆز ئالدىدا كۆرگەن ۋاقتىدا، ھەقىقەتەن يۈرىكى تىترىمەي تۇرالمايدىكەن ئەمدى. ئۇستاز، سىلەر ئاباي بىر نەرسە قوشۇمچە قىلاي دېگەن تىلىشىڭ بار. نېمىگە؟ ئىسلام دىنى كېلىشتىن ئىلگىرى دېگەن گەپنى ئەمدى. بىر نېمە قىلىپ قوياي دېدىم. ئىسلام دىنى ئىنسان بىلەن بىللە كەلگەن دۇنيا. خوش، خوش. ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ياراتقاندىن كېيىن، بىز باي دېدۇق يا، بۇ دىن، مۇسۇلمان بولۇش، ئىمان ئېيتىش، ئاللانى قوبۇل، ئاللانى رەببىم دەپ قوبۇل قىلىش، ئاللانىڭكى ھاكىمىيىتى ئاستىغا كىرىش. بۇ ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقاندىن باشلىغان ئىسلام. بۇ ناماز، روزىغا ئوخشاش بۇ ئىبادەتلەر شۇ ۋاقتىدىن باشلىغان. دوكتور دەپ ئۆتتى، مەسىلەن، خىرىستىيانلاردا بار، نېمىلەردە، ھەتتا بۇددىستلاردا ھەر خىل. مۇشۇلار ھەممىسى ئاشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ كەلگەن، بەزى دىن بۇزۇلسىمۇ، ئۆرپ-ئادەت شەكلىدە شۇنىڭدا قالغان نېمىلەر، كەلگەن. ئەمدى ھەر بىر پەيغەمبەرگە، ھەر بىر ئۈممەتكە ئۆزىنىڭكى ياشىغان شارائىتىغا قاراپ ئاللا تائالا بەزى ئىجتىمائىي ھۆكۈملەرنى چىقارغان. پەرقلىق. ھە، بۇنىڭدا پەرق ئېتىدۇ ئەمدى. ياشىغان يەر، جەمئىيەت، تارىخ، بۇ نەرسە. ئەمما لېكىن بىزنىڭكى بۇ ئاللاغا قۇلچىلىق قىلىش، ئاللاغا بەندىچىلىك قىلىش، ئاللاغا ئىمان، ئىسلام دېگەن بۇ بىر. بىر. بۇ نېمە قىلمايدۇ. يەنى پەيغەمبەرلەرنىڭ ھەقىقەتەن مۇھىم بىر نۇقتىغا دىققەت مۇشۇ ھەقىقەتنى بىلسەك، مەسىلەن، ئىسلام دىنى مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن كەلگەن دېگەنگە ئوخشاش بىر ئۇنداق ئەمەس. ئىسلام دىنى ئادەم ئەلەيھىسسالامدىن باشلاپ پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ دىنى بىر ئەسلى. ھەممە پەيغەمبەرلەر «ئەنە ئەۋۋەلۇل مۇسلىمىن» دېدى، قۇرئاندا ئايەت بار. خوش، خوش. پەيغەمبەر. بۇ ھەقىقەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ ھازىر كەشىپ قىلىنىۋاتقانلار ئاللا تائالانىڭكى بۇ بىزنىڭ ئىسلام، ھازىرقى بىز ئېتىقاد قىلىۋاتقان ئىسلام دىنىنىڭ بىردىنبىر ھەق دىن ئىكەنلىكىنى، بۇنىڭ ئاللادىن كەلگەن دىن ئىكەنلىكىنى، بۇنىڭ ئىنسانلار ئۆزى ئىجاد قىلىپ چىقارغان دىن ئەمەس ئىكەنلىكىنى، قالغان دىنلارنىڭكى بۇ ھەق ئەمەسلىكىنى، بۇزۇلغانلىقىنى، بەزىسىنى ئىنسانلار ئۆزى خالىغانچە نەرسىلەرنى قوشاپ، ئۆزگەرتىپ قىلغانلىقىنى ئوچۇق ئاشكارا ئىسپاتلاپ تۇردى ئەمدى. بۇ ھەقىقەتلەر. خوش، خوش، خوش. توغرا زادى. خوش، ئەمدى، دوكتور، مۇشۇ يەردە ئەمدى، ئەلۋەتتە، بىز داۋاملىق سۆزلەپ كېلىۋاتىمىز ئەمدى، رەببىمىز بۇيرۇغانلىقى ئۈچۈن تۇتىمىز دەپ ئەمدى روزىنى. ئەمدى بۈگۈن ئاشۇ نۇرغۇن بەدىنىمىزگە ساغلاملىق جەھەتتىنمۇ بۈگۈن ئىسپاتلىنىۋاتقان شۇ نەرسىگە قاراپ تۇرۇپ، بىز ھەر مىللەتنىڭ ئوخشىمايدىغان تاماق يېيىش، تاماق ئادىتى بولدى ئەمدى. بىز ئۇيغۇر مىللىتىنىڭمۇ خىلمۇ خىل تاماق يېيىش ئادىتىمىز بار، مىڭ يىللاردىن بۇيان كېلىۋاتقان. سىزچە ئەمدى سىز بۈگۈن بىزنىڭ تاماقلىرىمىزغا قارىغان ۋاقتىڭىزدا، مەسىلەن، مەيلى ئىپتاردا ياكى سوھۇرلۇقتا بولسۇن، بىز ئاشۇ بۈگۈن مېدىتسىنادا تىلغا ئېلىنىۋاتقان بەدىنىمىزگە ئاشۇنداق بىر ئاي جەريانىدا ھەم ئىبادەت قىلىپ، ھەم بەدىنىمىزگە ئاشۇ بىز تەلەپ قىلىدىغان، بىر ئىنسان نورمالدا تەلەپ قىلىنىدىغان شۇ ساغلاملىققا، بەدىنىمىزدىكى نۇرغۇن ناچار نەرسىلەرنى سىرتقا ئېتىپ چىقىرىۋېتىشىمىز ئۈچۈن بەدىنىمىزنىڭكى. بەزىلەر ئەمدى ئاشۇ زادى ئاشۇ زو دېگەن زولاپ يەيدىغان يەر دەپ ئاشۇ بولۇشىغا يەيدىغۇ، مەسىلەن، چۈشكىچە، ھەتتا كەچكىچە قورسىقى مىت-مىت قىلىپ ئېچىپ قويمايدىغان ئىنسانلار بار ئەمدى. ئەسلىدە رامىزاننىڭكى روزىنىڭ مەقسىتى بۇ ئەمەس ئەمدى. ھەم ئىبادەت، ھەم ئۆزىمىزنىڭ ساغلاملىقىغا مەنپەئەت قىلىدىغان روزا تۇتۇش ئۈچۈن بىزنىڭ تامىقىمىزنى كۆز ئالدىڭىزغا كەلتۈرگەن ئاساستا نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ خاتا قىلىنىۋاتقان نېمىلەر بار؟ توغرا قىلىنىۋاتقان نەرسىلەر نېمە؟ ناھايىتى ياخشى بىر سوئال بولدى. ھەقىقەتەن ھازىر ئەمدى بۇ رامىزان دەپ بىز يەتمەكچى بولغان مەقسەتلىرىگە بەزى يېتەلمەيمىز. مەسىلەن، مەن باياتىن تىلغا ئالغان بەزى كېسەللىكلەردىن باشقا، كېسەللىكنىڭ ئالدىنى ئالىدىغان، داۋالايدىغان، ئەمدى ھېلىقى يۈرەك قان تومۇر كېسەللىكلىرىدىن تۇتۇلۇپ، شۇ نۇرغۇن، نۇرغۇن كېسەللىكلەرنى ئالدىنى ئېلىش ھەم داۋالاش مەقسىتىگە يېتەلەيمىز ئەسلى، بىز قايىللىنىش قىلساق. مانا شۇ نېمە، مۇسۇلمانلارنىڭكى روزا تۇتۇش نېمىسىگە بەزى تەتقىقاتلار قىپتۇ. قىلغان ۋاقتىدا ئادەتتىكى ئېنېرگىيە نېمىسىدىن 30% 40% ئەتراپىدا ئېنېرگىيە سەۋىيەسىنى ئازالتىپراق روزا تۇتسا ئەسلى ياخشى دەپ. ئەمدى بۇ يەردە ئۇستازىمىز بار، ئۇ بەكرەك، ئۇستازىمىز بەكرەك ياخشى چۈشەندۈرۈپ بېرىدۇ. ئەمدى رامىزاننىڭ مەقسىتى نېمە، نېمە ئىش قىلىش لازىم. بىز ھېلىقى سىزنىڭ دېگىنىڭىزگە ئوخشاش ھەقىقەتەن ھازىر ھېلىقى ئىپتاردا شۇنداق چوڭ يەپ چوڭ ئىچىمىز، ئۇنىڭدىن كېيىن زودىمۇ ئاشتاق قىلىمىز. ئادەتتىكى تاماقلاردىن بەكرەك، بەك ھېلىقى تاماقنى جىق يەۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ مۇشۇ ئاللا تائالانىڭ بىزگە بەرگەن بىر مۇكاپاتى، بەدىنىمىزنى تازىلىۋالىدىغان، كېسەللىكنىڭ ئالدىنى ئالىدىغان، كېسەللىكنى داۋالىيالايدىغان بۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويىمىز. مەسىلەن، بىز ئۆتكەن يىلى بىر نېمىگە، تەتقىقاتقا قاتناشقانتىم مەن، بۇ 20 نەچچە ئۆلكىدىكى، مۇسۇلمان دۆلەتلىرىدىكى مۇشۇ رامىزانغا مۇناسىۋەتلىك نېمە. رامىزان ئۆنجىسى ۋە رامىزان سىراسىندا دىيەت، ياشام تەرزى ۋە دىنىي داۋرىنىشقا مۇناسىۋەتلىك. يەنى مۇشۇ رامىزاندىن بۇرۇن ۋە رامىزان ئىچىدە مۇشۇ نېمە، يېمەك-ئىچمەك، تۇرمۇش ئادىتى ۋە دىنىي ھەرىكەتلىرىنىڭكىنىڭ قانچىلىك تېگىشتى، مۇشۇنى بىز نېمە قىلدۇق. تۈركىيەنىڭكىنى بىز نېمە قىلدۇق ئەمدى. بۇنىڭكىدە ئاشۇ ئوزۇقلۇقشۇناسلىقتىن باشلاپ، پسىخولوگلاردىن باشلاپ، مۇشۇ سوئاللارنى تەييارلايدىغان نېمىلەرگە ھەممىسى جىق قاتناشتى. ئەمدى بۇنىڭكى تېخى ئايىغى چىقمىدى، ماقالىسى چىقمىدى. تۈركىيەدە 1700دىن ئارتۇق ئادەم قاتناشتى. ئەمدى بۇنىڭدا مەسىلە نېمىكەن دېسە، جىقلىرىدا ھەددى-ھېسابسىز كۆپ، قۇۋۋەتلىك، بەك ياغلىق تاماقلارنى يېيىش. ئەمەلىيەتتە ئىپتاردا قانداق قىلىش كېرەك دېسە، ئىپتاردا بىر سۇنى ئىچىپ بولسا، جىقراق سۇ ئىچىپ، ئازراق مېۋە سۈيى دېگەندەك نەرسىلەرنى يېگەندىن كېيىن، ئىچكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىر بولسا نامىزىمىزنى قىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئازراق بىر ئاشقازىنىمىز بىلەن ئۈچىيىمىزگە بىر راھەتلىك بېرىپ، بولمىسا ئاسان قەۋزىيەت بولۇپ قالىدىغۇ. ھەم سۇ يېتىشمەسلىك بۇ رامىزاندىكى ناھايىتى مۇھىم مەسىلە. تاماقنى ئاز يېسەك مەيلى، ئەمما سۇ مۇۋاپىق بولۇش لازىم، يەنى يېتىش لازىم. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق قىلىش لازىم ئەسلى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ تەتقىقاتىمىزدا ئەمەلىيەتتە سۇنى ئاز ئىچىپ، تاماقنى بەك ھېلىقى كۈچلۈك يېگەن ئىشلار بەك جىقكەن. ئۇنىڭدىن كېيىن ما ياشام تەرزىگە كەلگەن ۋاقتىدا بۇرۇن بەزى چېنىقىدىغانلارمۇ بەك جىق ھەرىكەت قىلمايدىغان، رامىزاندا زاتەن چېنىقىڭ، ئاشۇ ئېغىر ھەرىكەت قىلىڭ دېگەن گەپ يوق. لېكىن ھېچ ھەرىكەت قىلماي جىق ئۇخلاشمۇ ياخشى ئەمەس. ئەمەلىيەتتە مەن باياتىن دېدىم، بىرىنچى پايدىسى بۇ ھېلىقى خولېستېرولنى تۆۋەنلىتىدۇ، ھەم ياغنى پارچىلايدۇ، ھەم ئورۇقلىتىدۇ دېدىم. ئەمما بۇ تاماقنى يەپ بولۇپ بۇنداق ئۇخلىغىلى تۇرسا، ساۋابىنى قانچىلىك ئازىلىدىغانلىقىنى ئۇستازدە. ئەمما مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ يەردە ھەرىكەت قىلمىغاندىن كېيىن بىز ئاشقازىنىمىز، ئۈچىيىمىزنىڭ، باشقا ئەزالىرىمىزنىڭكى ئىقتىدارىغا تەسىر يېتىدۇ. ھەم ھەتتا كىلو ئېلىپ قالىدىغان ئىشلار بولىدۇ ئەمدى، سەمرىپ قالىدىغان ئىشلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما دىنىي داۋرىنىش مەسىلىسىگە كەلگەن ۋاقىتتا بۇنىڭدا بىر ياخشى بىر نەتىجە چىقتى. ناماز ئۆتىمىگەنلەر ئۆتىگەن جىقلىرى. ئۇنىڭدىن كېيىن تاماكا چېكىدىغانلار چەكمىگەن، خەق بىلەن ئاسان ئۇرۇشۇپ قالىدىغانلار بۇنى نېمە قىلمىغان، ياخشى ئىشلارنى جىقراق قىلغان، بۇ مەنادا ياخشى چىقتى. لېكىن مۇشۇ ھېلىقى يېمەك-ئىچمەك، ھويلا ياشام تەرزىدە ئانچە بەك ھېلىقى ياخشى، ئويلىغىنىمىزدەك نېمىگە ئېرىشەلمىدۇق. ئەمدى شۇنىڭ ئۈچۈن ئەمدى سۇنى دېگىنىمگە ئوخشاش جىق ئىچىش لازىم. ئىپتار قىلغاندىن كېيىنلا بۇ سۇنى قانداق ۋاقىتتا ئىچىش مۇھىم. ئىپتار قىلغاندىن كېيىنلا سۇنى ئوبدان بەدىنىمىز قاينىشى لازىم. ئۈچەينى تازىلاپ، كىچىككىنە نېمە، ھەرىكەتلەندۈرۈش لازىم. ئۇنىڭدىن كېيىن توكسىننىمۇ ھەيدەش مەقسىتىگە يەتكىلى بولىدۇ. يەنە بىرگە جىق تاماق يېيىشنىڭمۇ ئالدىنى ئالغىلى بولىدۇ. تاماق يېگەن ۋاقتىمىزدا تالالىق نەرسىنى ئىپتاردا كۆپرەك يېسەك، مەسىلەن، مېۋە-چېۋە، سەي-كۆكتات دېگەندەك، مەسىلەن، ئاۋوكادو دېگەنگە ئوخشاش مۇشۇ تۈردىكى ھەر خىل مېۋە-چېۋە، ھەر خىل سەي-كۆكتاتلىق نەرسىلەرنى بەكرەك چوربا دېگەندەك ئاشۇنداق سۇيۇق تاماقلارنى يېسەك، مېۋە سۈيلىرى بەك ياخشى. ئۇنىڭدىن كېيىن نېمە، زورغا كەلگەن ۋاقتىمىزدا ئەمدى بۇ ۋاقتىدا ئاقسىللىق يېمەكلىكلەرنى كۆپرەك يېيىش لازىم ئەمدى. تۇخۇم، دوفۇ ياكى بولمىسا قېتىق. قېتىقنى ئەمدى پىكى ئۇيغۇرلار ئارىسىدا پىكى خاتا چۈشىنىشلەر بار. قېتىق سوغۇق، ياخشى بولمايدۇ دەپ ئۇنى سوۋاق قويغان بىلەن بۇنىڭ ئاقسىلنىڭ تەركىبىمۇ يۇقىرى، ناھايىتى پايدىلىق، ھەم بەدەننى ئۆمۈر، ھۈجەيرىلەرنىڭ ئۆمرىنى ئۇزارتىدۇ، قېرىشنىڭ ئالدىنى ئالىدۇ. نۇرغۇن جەھەتتە پايدىسى بار. شۇڭا مۇشۇنداق قېتىققا ئوخشاش، بۇنىڭدىمۇ يەنە سالاتالىق دېگەندەك نەرسىلەرنى قېتىپ بولسا، مۇشۇنداق يېگەن ۋاقتىمىزدا ئاچمۇ قالمايمىز. يەنە بىرگە ھەم ئاچ قالساقمۇ، بۇ دوختۇرلار دەۋاتىدۇ ھازىر، بىراز ئاچ قال. ئاچ قالغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بەدەننىڭكى، ۋۇجۇدىمىزنىڭكى يەتمەكچى بولغان مەقسەتكە يەتكىلى بولىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بىز مۇشۇنداق ئاچلىقتا ياشىغان ئىنسانلارنى تېخىمۇ ياد ئېتەلەيمىز. ئۇنىڭدىن كېيىن نېمە، ئاللانىڭ بەرگەن نېمىتىنى تېخىمۇ ياخشى ھېس قىلالايمىز، شۇنداققۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇنداق ئىشلارنى قىلساق بولىدۇ. ئەمدى قەھۋە، چاي، تۇزلۇق نەرسىلەردىن سەل ئۇزاق تۇرساق بولىدۇ. يەنە بىرگە ماۋۇ ھېلىقى زورلۇق يېگەن ۋاقتىمىزدا، زورلۇق يېيىشنىڭ ئالدىدىمۇ بىراز سۇ فازلا جىقراق ئىچسەك ياخشى. ئۇنىڭدىن كېيىن زورلۇق يېگەن ۋاقتىمىزدا سۇنى يەپ بولغاندىن كېيىن جىق ئىچسەك، ئاشقازىنىمىزنى بۇزۇپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئىشلارغا دىققەت قىلساق بولىدۇ. خوش، خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ناھايىتى گۈزەل مەلۇمات بەردىڭىز. ئۇستاز ئەمدى دوكتور خانىم دېگەندەك دىنىي نۇقتىدىن، ھەتتا شۇنداق گۈزەل بىر نەرسە دېدى، مۇشۇ ئىپتار مەسىلىسىدىمۇ، مەسىلەن، پەيغەمبىرىمىز خورما بىلەن ئىپتار قىلاتتىغۇ ئەمدى. خورمىنىڭ بىلگەن مۇشۇ تېبابەتتە بۇنىڭكى خورمىنىڭ ئىچىدىكى شېكەرنىڭ ھەتتا شېكەر كېسىلى بولغان ئىنسانغىمۇ ھېلىقى زىيان قىلمايدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى سۇ بىلەن ياكى خورما بىلەن. مۇشۇنى بىر چۈشەندۈرگەن شەكىلدە دىنىي نۇقتىدىن بۇ ئىبادەتنىڭ. دوكتور ناھايىتى ياخشى، ئوبدان ئوچۇقلاپ بەردى. ئىپتاردا قانداق، زوردا قانداق. خوش. بۇ بىز يۇقىرىدا دەپ ئۆتكەن بۇ سالامەتچىلىككە يېتىش ئۈچۈن شۇ دوكتور دېگەندەك، ئاشۇنداق ئاز يېگەندە بولىدۇ. ئەمدى ھېلىقى ھەرىكەت قىلسا، جىق ھەرىكەت قىلسا، قورسىقى ئېچىپ قالىدۇ دېگەندەك، بۇ بىزنىڭكى زېھنىمىز، مېڭىمىزگە كىرىۋالغان بىر خاتا چۈشەنچە. رامىزان بىرىنچى قېتىم پەرز بولغاندا مەدىنىدە، ھىجرىينىڭ 2-يىلى، بەدر غازىتى بولغان. رامىزاندا بولدى. نۇرغۇن غازاتلار، جەڭلەر. ھە. شۇ چاغدا ساھابىلەر بىر خالتا خورمىنى يۈدۈپ بېرىپ، جىھاد قىلدى. زادى يەيدىغان نەرسە ئۈچ تۆت خورما. ئاخشىمى شۇ بىر ئىككى خورما بىلەن سۇ تاپسا، سۇنىمۇ تاپسا تېخى ئىچىدۇ. ئاشۇنداق قىلىپ جەڭ قىلدى. جەڭ، ئۇ چاغدا ھازىرقىدەك قورال بىلەن جەڭ قىلىدىغان ئىش يوق. قىلىچ بىلەن. قىلىچ بىلەن قىلدى. شۇنىڭدىمۇ نېمە قىلىپ، ئاجىزلاپ قالغان يوق. بەدەن، بىز ھېلىقى ھەرىكەتنى ئاز قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەنداق بىر نەرسىنى قىلغانسېرى بەدەن ئۆزى ھۇرۇنلىشىپ، تېخىمۇ بىزنى ئاجىزلىققا ئېلىپ بارىدىكەن. شۇ، شۇ، شۇ. بىز تېخىمۇ بۇنى ئىشلىتىپ، بەدەننى تېخىمۇ زورلاپ ئىش قىلغانسېرى، ئۇ ئۆزلۈكىدىن كۈچىيىپ، نېمە بولىدىغان گەپ. بۇ ئەمدى نېمىگە كەلسەك، رەسۇلۇللانىڭكى خورما بىلەن ئىپتار قىلىش. ئانا كۈندۈزى بولۇپمۇ، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستانغا ئوخشاش ئىسسىق كۈن ئۇزاق يەردە، مەسىلەن، يازدا، بۇ 15، 16 سائەت، 17 سائەت تاماق يېمەيمىز، سۇ ئىچمەيمىز، ھېچنېمە قىلمىغاندىن كېيىن، بەدەن بىرى سۇغا قاتتىق ئېھتىياجى بولىدۇ. ئىككىنچىسى، شېكەر نېمىسى چۈشىدۇ ئىنساننىڭكى. شېكەر مىقدارى چۈشۈپ كېتىدۇ. شۇڭا رەسۇلۇللانىڭكى خورمىدا ئىپتار قىلىشى، خورمىدىكى شېكەر، خورما دۇنيادا ئەڭ تېز ھەزىم بولىدىغان، بەدەنگە تېز تارقايدىغان شېكەرلىكى ئىسپاتلىق ئەمدى. خوش، خوش. يەنە بىر نەرسە، دۇنيادا ھازىر جاسى يوق خورما قالدى. ساختىسى يوق. ساختىسى. چۈنكى ھەممە نەرسىنىڭ ھېلىقى گەنلىرىنى ئوغۇتلا بىلەن ئۇنىڭغا بۇزۇپ بولدى ئەمدى. شۇ، شۇ. شۇ، ئاشۇنداق دەيدۇ، ساق قالغان نەرسە خورما قالدى دەپ. تەبىئىي، يەنى ئاللا تائالا ياراتقان بويىچە تەبىئىي ئۆزىنى قىلغان. ئۇنى سىلەر سەئۇدىيەدە ئۇزۇن ياشلاردا پارنىكتا ئۆستۈرىدىغان ئىش يوقمۇ ئۇنى؟ ھە، يوق، ئۇنىڭ ئۇ يەنە ئاشۇ بۇرۇنقىدەكلا ئۆزىنىڭ. بۇرۇنقىدەك ئاشۇ خورما بار يەرگىمۇ چىقتۇق. ھە، ھە. شۇ نېمە، ئۇنىڭ ھېچقانداق، قانداق قىلىق بىر قاتقا بىر نەرسە ئوغۇت سالىدىغان ئۇنداق مۇنداق ئىش يوق سىلەر؟ يوق ئىكەن، يەنى. سۇبھاناللا. شۇنىڭ ئۈچۈن ھەقىقىي تەبىئىي نەرسە شۇ خورما. ئۇنىڭدىن كېيىن رەسۇلۇللانىڭكى دۇئاسىغا دىققەت قىلساقمۇ؟ ئىپتار قىلغان ۋاقتىدىكى دۇئاسىدا. نېمە دەيدۇ؟ ذهب الظمأ. ئۇسسۇزلۇق كەتتى. يەنى ئۇسساپ كەتكەنتۇق. ئۇسسۇزلۇق كەتتى. وابتلت العروق. تومۇرلىرىمىز نەملەندى. وثبت الأجر إن شاء الله دەيدۇ. مۇكاپاتىمۇ ئاللا تائالانىڭ دەرگاھىدا سابىت بولدى، بولدى دەيدۇ. مۇشۇ يەردە ئەمدى ئاشۇ نېمە، وابتلت العروق دېگەن سۆز ئەمدى تومۇرلىرىمىز نەملەندى دېگەن ناھايىتى مۇھىم بىر سۆز ئەمدى. خوش، خوش. شۇنىڭ ئۈچۈن خورما بىلەن، سۇ بىلەن ئىپتار قىلساق، ئۇنىمۇ ئىككى-ئۈچ خورما، بىر بارداق، ئىككى بارداق سۇ، ئۇنىڭدىن كېيىن نامازشام ئوقۇساق. نامازنى ئوقۇۋېلى. ئۇنىڭغىچە ئاۋۇ سۇ بىزنىڭكى سۇ ئېھتىياجىمىزنى قامدايدۇ، بۆرەك سۇغا موھتاج. بۆرىكىمىزگە سۇ بارىدۇ، ياخشىلىنىدۇ. شېكىرىمىز چۈشۈپ كېتىپ، ھالسىزلىق پەيدا بولدى ئىنساندا. ئۇنى نېمە تولۇقلايدۇ. خوش، خوش. خورمىنىڭكى شېكەر ماددىسى دەرھال پۈتۈن بەدەنگە ئۇنداق تېز تارقايدىكەن. تارقىغاندىن كېيىن ئۇ بىزدە ئىپتار بولغىلى قوپقاندىكى پەيدا بولغان بىر ھالسىزلىق يوقىلايدۇ. ناماز ئوقۇغاندىن كېيىن ئاندىن بىزگە ھەم ئۈچىيىمىزمۇ، ھەزىم قىلىش ئورگانلىرىمىزمۇ بىراز ئۆزىگە كېلىدۇ ئەمدى. خوش، خوش. تاماق بولمىغاندىن كېيىن ئارام ئالغان. بىراز جانلىنىپ، نېمە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىزگە تاماق يېسەك. خوش. بۇ سىڭىشلىك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن دوكتور دېگەندەك، بار يوق تاماقنىڭ ھەممىنى، پالو، لەغمەن، ھەممە نەرسىنى يېمەسلىك كېرەك. يەنى ئاز-ئازدىن، مۇمكىن بولسا خامساينى جىقراق يېيىش لازىمكەن زودىمۇ. قورساق ئاچقاندا ئانا قېلىپ قالغان، جۇغلىشىپ قالغان ماددىنى ئاندىن كېيىن نېمە، بەدەن ئۇنى تارتىپ ئەكېلىپ ئىشلىتىدىغان گەپ. شۇ چاغدا ئاندىن كېيىن، شۇڭا ئاللا تائالانىڭكى بۇ ھېكمىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىزگە ئۆگەتكەن بۇ زورلۇقتا بولسۇن، ئىپتاردا بولسۇن، سۈننەتلىرى، بۇ، يەنى، دەپ بولغۇسىز شۇنداق پايدىلىق، ھەممە نەرسىنى شۇنداق ئۆز لايىقىدا قىلىپ، بىزگە شۇنداق ئۆگەتكەن. شۇنىڭغا ئەمەل قىلساق، رەسۇلۇللانىڭ سۈننىتىگە ئەمەل قىلساق، بىز شۇ نەرسىلەر، ھەقىقىي روزىنىڭكى ئاللا تائالا مەقسەت قىلغان پايدىسىغا يېتەلەيمىز. ھەم ساۋاب جەھەتتىن، ھەم ئىجتىمائىي جەھەتتىن، دوكتور دېگەندەك، ئاچلىق ھېس قىلساق، ئاچ قالغانلارنىڭ ھالىنى يېتىمىز، ئۇنىڭغا ياردەم قىلىش، زاكات بېرىش، سەدىقە پىتىر بېرىش، بۇ ئىشلار بىزگە تېخىمۇ بەك ئاسان كېلىدۇ. بەرگۈمىز كېلىپ، ئۆزلۈكىمىزدىن بۆتقان بولىمىز. ھەم شۇنداق تەن سالامەتلىكىمىزگە، كەلگۈسىمىزگە. مەن بىر نېمە قىلىپ، بىر كۈنلۈك روزا، رەسۇلۇللانىڭكى ھېلىقى نېمە بارغۇ ئەنە، رامىزان روزىسىنى تۇتقاندىن كېيىن، 6 كۈن نېمىدىنمۇ قوشاپ تۇتۇڭلار دەپ. خوش، خوش. تۇتسا، بىر يىل روزا تۇتقاننىڭ ساۋابى بولىدۇ دەيدىغان ھەدىستە. ئەمدى ئاللا تائالا قۇرئاندا، «من جاء بالحسنة فله عشر أمثالها» دەيدۇ. بىر مۇئمىننىڭكى بىر ياخشىلىقىغا ئەڭ تۆۋەن بېرىلىدىغان مۇكاپات 10 ئەمدى، بىرگە 10. خوش، خوش. مۇشۇ ھېسابتىن ھېسابلىغان ۋاقتىمىزدا 36 كۈن، 360 كۈن بولدى ئەمدى. يەنى بىر يىللىق ساۋابنى ئالغان بولدى. بۇ ساۋاب جەھەتتىن. ئەمدى تەن سالامەتلىكى جەھەتتىنمۇ، ئاباي دوكتور دەپ ئۆتكەندەك، بىر كۈنلۈك روزا ئىنساننىڭ بەدىنىدە توپلىشىپ قالغان ئاشۇ زەھەرلىك توكسىن دېگەن زەھەرلىك 10 كۈنلۈك نېمىنى تېشىغا چىقىرىدىكەن. يەنە مەن كېلىشنىڭ ئالدىدا ئىنتېرنېتتا نېمە قىلىپ كۆردۈم. ئاق قان ھۈجەيرىسى دەپ ھۈجەيرە بار بەدەندە. 10 كۈنگە يېتىدىغان ئاق قان ھۈجەيرىسى ئىشلەپ چىقىرىدۇ دەيدۇ بەدەن، بىر كۈن روزا تۇتسا. شۇنىڭ بىلەن بۇ بىر يىللىق بىزگە كېلەر يىل رامىزانغىچە يەتكۈدەك بىر ئۆزىمىزگە بۇ ئاق قان نېمىسىنى، ھۈجەيرىسىنى ئىشلەپ چىقىرىدىكەن. خوش، خوش. قالغان ئاق قان دېگەن نېمە، نېمىگە پايدا قىلىدۇ، دوكتور ئۇنى تېخى ياخشى بىلىدۇ. شۇنداق نېمىلەر. دېمەك، يەنى بىز، يەنى ھەقىقەتەن بۇ روزا بىزگە ئاللا تائالا بىر قىيىنچىلىق تۇغدۇرۇش ئۈچۈن ئەمەس، بىزنى قوغداش ئۈچۈن. شۇ، شۇ. ھاياتىمىز، بىزگە بەرگەن ئۆمرىمىزدە ياخشى، سالامەت ياشاش ئۈچۈن كېرەكلىك بولغان نەرسىلەرنى بۇيرۇغان ئىكەن دەپ ھەقىقەتكە يېتىمىز. ئەلۋەتتە. ھەم مۇشۇ ئۇلۇغ رامىزاندا 1000 ئايدىن ئارتۇق كېچىنى ھەم بەردى. ئاللا سۇبھانەللانىڭكى ھەم بەدىنىمىز، ھەم مەنىۋى جەھەتتىكى، يەنى ئىنسان ئۆمرىدە 83 يىلدىن ئارتۇق ئىبادەت، قوبۇل قىلىنغان ئىبادەتتە ئۆتكەندەك بىر كېچىنى مۇشۇ ئۇلۇغ رامىزاننىڭ ئىچىگە قويۇشى، شۇنى تېپىش ئۈچۈن، شۇنىڭغا يېتىش ئۈچۈن تىرىشىشقا بەندىلىرىنى ئۈندىشى، بۇ نېمە دېگەن رەببىمنىڭ مېھرىبانلىقى. دوكتور، ئەمدى سىزنىڭ بىر قوشۇمچە سۆزىڭىز بارمۇ مۇشۇ سۆزلەرگە؟ مۇشۇ، مەن خورمىنى دېمەكچىدىم باياتىن. خورمىنىڭ ئىچىدە نۇرغۇن ياخشى، بىزنىڭ ئۈچۈن پايدىلىق ماددىلار بار. ماگنىي بار، مەسىلەن، سېلېن، زىنك بار، تۆمۈر بار. ئۇنىڭدىن كېيىن كالتسىي، فوسفور دېگەنگە ئوخشاش نۇرغۇن ماددىلار بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى سالامەتلىكىمىز ئۈچۈن ناھايىتى بەك پايدىلىق. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى شېكەرنى ھازىر چەكلەۋاتىدىغۇ، ئەمدى شېكەرنى ئاز يەڭ دەپ. بولسا، ئامال بار يېمەڭ دەپ. بۇ شېكەر بەدەنگە، بۇ ھېلىقى نېمە دەيمىز، ناھايىتى تەبىئىي شېكەر، بەدەنگە ناھايىتى ياخشى ھەزىم بولىدىغان شېكەر بولۇپ ھېسابلىنىدۇ، بۇنىڭ ئىچىدىكى شېكەر. ئۇنىڭدىن كېيىن ئوكسىدلىنىشقا قارشى رولىمۇ ناھايىتى يۇقىرى. ئۇنىڭدىن كېيىن سۆڭەك كېسەللىكلىرىنىڭ ئالدىنى ئالىدىغان رولى بار. بەزى تەتقىقاتلارغا قارىغان ۋاقتىدا مۇشۇنداق تەبىئىي تۇغۇشقىمۇ پايدىسى بار دەپ، مەريەم ئانىمىزنىڭ ھېكايىسىدىن شۇنىمۇ چۈشىنەلەيمىز يەنە بىرگە. بىرگە مۇشۇ تىببىي نەبەۋى، يەنى پەيغەمبەر تېبابىتىنىڭ دەرسىنى مەن مۇشۇ ساغلىق بىلىملىرى ئۇنىۋېرسىتېتىدا دوكتور ھەم نېمىگە، ماگىستىر بالىلارغا دەرس ئۆتتۈم. شۇ جەرياندا ئەمدى پۈتۈن تەرەت ئالغاندىن باشلاپ، باياتىن سىزمۇ دەپ ئۆتۈپ كەتتىڭىز. يېگەن ئاشۇ تېببىي نەبەۋىدە تىلغا ئېلىنغان پۈتۈن نەرسىلەرنىڭكى سالامەتلىك بىلەن بولغان پايدىسىنى بىز نېمە قىلدۇق، ھېلىقى قاراپ چىقتۇق. ھېچقانداق بىر نەرسە ھېلىقى بۇ تېببىيدا نېمە ئەمەس، ھېلىقى قارشى ئەمەس. مەسىلەن، دەيلى، بۇ تەرەت ئالغان ۋاقتىمىزدا نېمىمىزنى، قۇلاقلىرىمىزنى يۇيىمىزغۇ، يۇيۇشنىڭ شەكلىدىن باشلاپ ھەممىمىز بىلىمىز. بۇ ئاشۇ يەردىكى نۇرغۇن ئاكۇپۇنكتۇر، يەنى يىڭنە سانجىيدىغان ئاشۇ يەردە نۇقتىلار بار. شۇنىڭ ھەممىسىگە قولىمىز تەگكەنلىكى ئۈچۈن نۇرغۇن سالامەتلىككە پايدىلىق تەرىپى بار. ئۇنىڭدىن كېيىن ئاياقلىرىمىزنى يۇغان ۋاقتىمىزدىمۇ ئاياقتىمۇ شۇنداق جىق نۇقتىلار بار. ئاشۇنى يۇيالايمىز. ھەتتا بۇنى مۇشۇ خىتايلار، باشقا نېمىلىمۇ، دىنسىزلىمۇ دەپتىكەن، بۇ سىلەر قانداقلارچە بۇ قۇلاقلىرىڭلارنى مۇشۇنداق نېمىنى يۇيىسىلەر، پۈتۈن ئاشۇ ئاكۇپۇنكتۇر نۇقتىلىرى بار يەرنى يۇيىدىكەنسىلەر سىلەر دەپ. ئۇنىڭدىن كېيىن مەسىلەن، ھېلىقى كېچىنىڭ ئۈچتىن بىرى قالغان ۋاقتىدا تاڭ ئاتقىلى قوپاپ ھېلىقى تەھەججۇد ناماز ئوقۇش ياخشىغۇ ئەمدى. بۇنىمۇ ھېلىقى مۇسۇلمان بولمىغان بىلىم ئادەملىرى ئاشۇ كېچىنىڭ ئۈچتىن بىرى قالغان ۋاقتىدا قوپاپ بىر ھەرىكەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ياتقان ۋاقتىدا بۇ يۈرەك قان تومۇر كېسەللىكلىرىنىڭكى ئالدىنى ئالىدىغانلىقى توغرۇلۇق ئىسپاتلىغان ئىش بار. ئۇنىڭدىن باشقا، نېمە، رامىزاننىڭ باياتىن نېمە قىلدۇق؟ ھېلىقى 15 كۈندىن 30 كۈنگىچە بولغان ئارىلىقتا، ئەڭ ئاز بولغاندا 15 كۈن، بولمىسا 30 كۈن، بىر يىل ئىچىدە روزا تۇتۇلۇش لازىم. يەنى فاستىنگ تېراپىي 30 كۈن ھەر يىلى ھەر قانداق ئادەمدە بولۇش لازىم دەپ، بۇنىمۇ تەتقىق قىلغانلار بار. ئۇلىمۇ مۇسۇلمانلا ئەمەس. ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق ھېلىقى ھەپتىدە بىر ئىككى قېتىم مۇشۇنداق روزا تۇتسا ناھايىتى پايدىلىق دەپ نېمە قىلغانلار بار. روزا تۇتۇشنىمۇ ھازىر، مەسىلەن، مۇسۇلمان بولمىغانلارغا نىسبەتەن دەۋاتىمەن. 16:8لىك يا بولمىسا 5:2لىك دېگەن ئىككى خىل ئۇسۇلى باركەن بۇنىڭ. ھازىر بەكرەك قوللانغىنىسى ئارىلاپ روزا تۇتۇشنىڭكى. 5:2لىك دېگىنىسى 5 كۈن نورمال تاماق يەپ، 2 كۈن ھېچبىر نەرسە يېمەيدىغان ئۇسۇلكەن. يەنە بىرسى ھېلىقى 16:8 دېگىنىسى 16 سائەت بەدەننى ئاچ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن 8 سائەت تاماق يېيىش. مەسىلەن، بىزنىڭ ئىشلىگەن يەردىمۇ بەك جىق ئېلان بۇ ئىشنى قىلىۋاتىدۇ. ئەتىگەندە سەل كېيىنراق تاماق يەپ، كەچتە سەل بالدۇرراق تاماق يەپ، شۇ كېچە بويىچە 16 سائەت بىر نەرسە يېمەيدىغان، يەيدىغان ئىش بولۇپ قالسا سۇ ئىچىدىغان دېگەندەك. بۇ ئورۇقلاش مەقسىتىگە ناھايىتى يېتىشتە ناھايىتى ياخشى پايدىسى باركەن. بۇنىڭدىن ئاز بولسا بىزنىڭكى ئورۇقلاش مەقسىتىگە بەكمۇ جىق يېتىپ بولالمايدىكەنمىز. ياكى بولمىسا 13 سائەت ئەتراپىدا بولسىمۇ يەنە پايدىسى باركەن. يامان بەك كۆپ بولاپ كېتىپ قالسا، مەسىلەن، 2 كۈن، 3 كۈن، 4 كۈن بولاپ كەتسىمۇ، ھېلىقى ئۈزلۈكسىز مۇنداق توختى، مۇنداقلا نېمە بولاپ قالسا، بۇ ھېلىقى دىيابېتقا يول ئاچىدىغان ئەھۋاللارمۇ بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇ خىل ئۇسۇلنى ئارىلاپ بۇنىڭدىمۇ مۇشۇنى تەۋسىيە قىلىۋاتىدۇ. بۇنىڭدىمۇ يەنە ھېلىقى سۇنى كۆپ ئىچىش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن بۇلارنى ئاڭلىغاندىن كېيىن ئەمدى باشقا پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق، باشقا بىر گەپ يوقتۇ. ئەمدى قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەقىقەتەن ئەمدى ئويلاپ باقايلى، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، رەببىمىزنىڭ بىزنى قانچىلىك ياخشى كۆرىدىغانلىقىنى. يا بۇنى ئاڭلاپ، بۇنى كۆرۈپ ياكى تەتقىقاتلاردىن بۇنى كۆرگەندىن كېيىن ئىنساننىڭ پۈتۈن بەدىنى تىترەك ئولاشماي، رەببىگە بولغان، رەببىنى سېغىنىپ، رەببىگە بولغان مۇھەببىتى ئاشمايدىغان بىر ئىنسان بولمىسا كېرەك ئەمدى. نېمە دېگەن رەببىمىزگە ئويلاپ باقايلى، يەنى. بىز بىلسەكتۇ، بىلمىسەكتۇ، بۈگۈن قاراپ باقايلى، تەرەت ئېلىش مەسىلىسىنى دەپ ئۆتتى ئاباي دوكتور. بىزنى ياراتقان، يوقتىن بار قىلغان رەببىمىزنىڭ بىزلەر ئۈچۈن، بىز ئۇنىڭكى، بىزگە ئۇنىڭ سەۋەبىنى ئۇ چۈشەندۈرمىسىمۇ، بۈگۈن بىز نۇرغۇن تەتقىقاتلار بىلەن بۈگۈن يېڭىدىن بىلگەن بولساقمۇ بۇنى، ياراتقۇچىمىز رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى كىتابىدا ھەممىسىگە بىزگە سۆزلەپ ئولتۇرمىسىمۇ، بىزگە بۇيرۇدى. بىز ئاشۇنىڭغا بويسۇنۇپلا قىلساق، بىز بىلمەي تۇرۇپ، ئەمەلىيەتتە ۋۇجۇدىمىز ئۈچۈن، بەدىنىمىز ئۈچۈن قانچىلىك نۇرغۇن، يەنى بىز تەسەۋۋۇر قىلغۇسىز نەرسىلەرنىڭكى شۇ ھەر مىنۇت، سېكۇنتنىڭ ئىچىدە ۋۇجۇدىمىزدا پەيدا بولۇۋاتقانلىقى. بۈگۈن ئالدىمىزغا، ھەتتا بۇ ئىسلامدا بولمىغان ئالىملار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلۇپ، نۇرغۇن تەتقىقاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. بۇنى بىلگەندە، بۇ دىننىڭ ھەقلىقى، رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزنى ساقلاش، بىزنى ساغلام ھالەتتە دۇنيادا ياشىتىش، مۇشۇ دۇنيادىمۇ ساغلام ھالەتتە قىلىش ئۈچۈن بىزگە يولغا قويۇپ بەرگەن بۇ ئىبادەتلىرىگە تېخىمۇ ئىشتىياق بىلەن، تېخىمۇ مۇھەببىتىمىز بىلەن يۈزلىنىشىمىز، قىلىشىمىزغا ھەيدەكچى بولۇش كېرەك دەپ قارايمەن بۇنى، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن قانچە بىلگەن ئىنسان، قانچە ئۆزىنىڭكى دىنىدىكى مەلۇماتلارنى تەكشۈرگەنسېرى، بىلگەنسېرى رەببىگە بولغان تونۇشى، ئۇنىڭغا بولغان مۇھەببىتى شۇنچە يۈكسىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىمىزنى قىلىۋاتقان بارلىق ئەمەللىرىمىزنى باشتىن تارتىپ دەپ كېلىۋاتىمىز. مەيلى بىلەيلى، بىلمەيلى، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن قىلىمىز. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ بۈگۈنكى شارائىتلار، تەرەققىياتلارنىڭ سايىسىدە بۇ رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ئەمەلىيەتتە بىز شۇ قىلىۋاتقان، كۈندە قىلىۋاتقان بۇ ئەمەللەرنىڭ بىزلەر ئۈچۈن قانچىلىك بىر ئۇلۇغ بىر نېمەت ئىكەنلىكى ئەسلىدە. بىزنى جاپاغا سالىدىغان ياكى بىزنى ئۇنداق چارچىتىدىغان بىر ئىش ئەمەس، بەلكى بەدىنىمىزنىڭ ئېھتىياجى، بىزنىڭ مەنپەئەتىمىز ئۈچۈن قىلىنغان ئىش ئىكەنلىكىنى ھېس قىلغان ۋاقتىمىزدا رەببىمىزگە بولغان مۇھەببىتىمىز تېخىمۇ ئاشقۇسى دەپ قارايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىرىمىزنى شۇ پۈتۈن ئەمەللىرىمىزنى ھەقىقىي بىلىم ئۈستىدە بىلىپ تۇرۇپ، رەببىمىزگە مۇھەببەت، ئىشتىياق بىلەن باغلاپ تۇرۇپ قىلىدىغان مۇئمىنلەرنىڭ قاتارىدىن قىلىشىنى تىلەيمىز. ھەر ئىككى مېھمىنىمغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق